جی السلام علیکم میرے پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ اڄ اساں آئے ودے سے جکھڑ چوک، جو کہ جامپور دا ہک موضع ہے۔ جی۔ تے سارے پیارے دوست جناب خوبصورت یوٹیوبر ملک مٹھا خان جکھڑ صاحب نے چینل ہے لوفر منڈا آفیشل، ضرور سبسکرائب کریسو، محبتاں ونڈو تے یکے تعارف اپݨا کروا ݙیسن۔ کیا؟ شمیر۔ شاہ میر خان۔ اجمل جکھڑ۔ اجمل جکھڑ۔ اے سارے پیارے دوست محمد ملک اعجاز جکھڑ صاحب۔ اوندے بعد اے وی یوٹیوبر ہن ماشاءاللہ، کاشف خان سراجانی صاحب۔ انہیں دا یوٹیوب چینل ہے کاشف سرائیکی منڈا۔ انہیں کوں وی ضرور سپورٹ کرو، محبتاں ونڈو۔ تے اساں ہݨ ڄلدے پئے ہیں۔ کتھاں ڄلدے پئے ہیں؟ درخت اللہ دا ناں، اوہ دوستاں کوں چیک کرویندے ہیں، ساݙی ویڈیو دے نال رہے ویسن سارے۔ بالکل، بالکل، ڄلدے ہیں، اللہ دا ناں لکھیا کھڑے درخت دے اُتے۔ انشاءاللہ او تہاکوں ݙکھیندے ہیں خوبصورت جیݨا۔ ناں کہندے اللہ دا۔ جیڑھا ساکوں رزق ݙیندے۔ جیڑھا رزق ݙیندے۔ جیڑھا ساکوں پیدا کیتے۔ تے اوندے بعد سارے پیارے دوست محمد اعجاز خان، انہیں دی شاعری وی سݨدے ہیں۔ اڄ دی ویڈیو ٻہوں پسند آسی۔ سارے چینل کوں سپورٹ کرن نا۔ بالکل سئیں، بالکل۔ کیا کرن؟ سپورٹ کرن۔ ہاں، بالکل، بالکل۔ بالکل سئیں۔ سبسکرائب کریسو، سبسکرائب۔ بالکل، بالکل۔ او ہݨ ڄلدے پئے ہیں، تہاکوں خوبصورت جی دیہات دا ماحول ݙکھیندے ہیں۔ اڄ دی ویڈیو ٻہوں پسند آسی۔ ڄلدے ہیں، اللہ پاک دا سوہݨا ناں ݙیندے ہیں۔ تہاکوں وی زیارت کرویندے ہیں۔ آؤ۔ اعجاز بھائی دا موبائل کینی، اینکوں موبائل تے گھن ݙیو۔ موبائل اینکوں گھنا ݙیندا پیا، میݙا یار ہمڑیو شودا فوت تھی ڳیا۔ ہوندے کنے چوا ݙیو۔ جی، ہوندے کنے چوا۔ واہ، واہ۔ اعجاز سچ ہے۔ کوئی بھیݙ شیݙ ویچ تے کوئی موبائل گھنا ݙیندا، ٻی ڳالھ کائنی۔ بھیݙاں ہن سی پیا؟ گھنا ݙیندا۔ بھیݙاں ہن سی پیا؟ جی، بھیݙاں ہن پیا۔ ویچ یار، ویچ۔ جی۔ ابا اٹکے نے، ابا کٹے نے۔ ابا کٹے نے۔ اماں جاک۔ پہاڑی تے چڑھ آئے ہو۔ خیر ہے، ہتھ لا چھوڑو، ہتھ۔ جی میں۔ جناب اعجاز خان کنے خوبصورت جی شاعری سݨدے ہیں، انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ اعجاز بھائی، سݨاؤ ہاں کوئی۔ محبت دی قیمت سزا اوکھی ملسی۔ آہا۔ تیکوں درد دل دی دوا اوکھی ملسی۔ حیاتی۔ زمانہ محبت دا منکر اکمل۔ ہاں۔ سب کجھ لٹا ݙے وفا اوکھی ملسی۔ جی میں۔ خیر ہوئی، ہک ٻیا تھی ونڄے۔ محبت دے مارے گناہگار لوک ہیں۔ ہاں۔ اساں اپݨی نگری دے سردار لوک ہیں۔ ہاں۔ جے رل ڳیوں تاں اکمل ہے مرضی خدا دی۔ جی میں۔ ساکوں خود تے ناز اے، وفادار لوک ہیں۔ خیر ہوئی، ہک ٻیا آخری۔ آخری سݨا ݙے۔ صبا آن ݙسائے تیݙا یار آیا ٻیٹھے۔ جی۔ تیݙے واسطے گھن کے بہار آیا ٻیٹھے۔ ہاں۔ میں اوکوں آکھیا ونڄ تیکوں کل ٹکرسوں۔ ہاں۔ اڄ میکوں ہجر دا خمار آیا ٻیٹھے۔ خیر ہوئی، اڄ میکوں ہجر دا خمار آیا ٻیٹھے۔ خیر ہوئی اعجاز خان۔ جی ناظرین، انتظار دیاں گھڑیاں بالکل ختم۔ تہاکوں خوبصورت جی وسیب دا رستے دا ماحول ݙکھا ݙتے سے۔ تے ہݨ اساں ککر دا درخت ہے، اللہ دا ناں لکھیا کھڑے، اتھاں پہنچ ڳئے ہیں، تہاکوں زیارت کرویندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ کیمرہ مین صاحب، ایݙو آ ونڄو۔ او یار، لوفر منڈا صاحب۔ صحیح۔ اے ݙیکھو، اے اللہ دا ناں لکھیا کھڑے۔ اے تھی ڳیا الف، اے تھی ڳیا لام۔ کیمرہ مین صاحب ایݙے تھی آؤ۔ اے تھی ڳیا ٻیا لام۔ تے اوندے بعد اے ہے۔ اے ݙیکھو، ٹھیک ہے نا؟ اللہ۔ جی دوستو، اے تہاکوں کیمرہ مین میرے ݙکھیسن۔ اے ݙیکھو، ݙیوے والی جاہ، ایندے وچ اپݨا کپاہ دا ٻݨواں سٹ تے، تیل سٹ تے ولا اتھاں ݙیوا ٻلیندن۔ اتھوں دے جیڑھے رہائشی ہن، ٹھیک ہے نا، او ساکوں ݙسائے نے بھئی اے صندوق دے تلو اے جاہ ہے کہ مخصوص۔ جمعرات دے جمعرات اتھاں کنے مطلب پاݨی نکلندے، ٹھیک ہے نا، قدرتی نظام ہے۔ جمعرات دے جمعرات اتھاں کنے پاݨی نکلدے۔ ولا اتھاں جیڑھے وی بندے منتاں منیندن، دور دراز والے اور اتھوں دے وسیبی جیڑھے وی جتنے وی آندن اتھاں نے منتاں منیندن، او پوریاں وی تھی ویندن۔ اتھوں دے لوگ، اتھوں دے جیڑھے بندے ہن وسیبی، او ݙسائے نے۔ اوندے بعد اے ݙیکھو، اے ڳنڈھاں ٻدھیاں کھڑن۔ اے منت من ڳئن، ٹھیک ہے نا لوگ؟ تے اوندے بعد اے جیلے پوری تھیسی انہیں دی منت، او اے ڳنڈھاں کھلیسن اور اوندے بعد اتھاں کنے دیڳاں ونڈیسن، اللہ پاک دے ناں دی خیرات کریسن، ٹھیک ہے نا؟ ٻہوں سارے اے ݙیکھو ڳنڈھیں ٻدھیاں کھڑن۔ اے ݙیکھو، سبحان اللہ، اللہ پاک دا نام میں ݙٹھی کھڑاں، بے حد خوش ہاں، ٹھیک ہے نا؟ باقی یکی صورتحال تساں ݙٹھی کھڑو۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند آسی۔ تے ہݨ اجازتاں گھندوں دوستاں کنے۔ اگر ساݙی ویڈیو پسند آوے تاں ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو اور دوستاں نال لازم شیئر کریسو۔ اوکے، اجازتاں گھندوں، اللہ حافظ۔ میرے قابل احترام ویورز، میکوں اے ڳالھ ݙسیسو جو ایں درخت دے اتے بے حد ڳنڈھیں ٻدھیاں کھڑن، لوگ منتاں من ڳئن، کیا اے شرک ہے یا کائنا؟ میکوں لازم ݙسیسو۔ اگر اللہ پاک کنے کوئی وی چیز منگݨ چاہوے انسان، اللہ پاک تاں دل اچ وسدے۔ تہاݙے ذہن دے مطابق اے درخت تے ڳنڈھیں ٻدھݨ، منتاں منݨ، کیا اے صحیح ہے یا کائنا؟ کیا اے شرک ہے یا کائنا؟ کمنٹ دے وچ لازم آگاہ کریسو۔ شکریہ۔